اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں سلیم سرمد تے سارے دے سلیم سرمد یوٹیوب چینل۔ اچھا دوستو، اڄ دی ویڈیو دے وچ ہک اناؤنسمنٹ کرݨی ہے۔ تے اے جیڑھی اڄ دی ویڈیو ہے کہ خاص پل 13 دے لوگوں کیتے، اسپیشلی پل 13 دے جیڑھے لوگ ہن انہاں دے کیتے ہے۔ اے ویڈیو انہاں دے کیتے کیویں ہے؟ اتھوں دے لوگ ڄاݨدن کہ میں موبائل ریپیئرنگ دا کم کرنا، میری اے اپݨا چھوٹی جہی شاپ ہے جیویں تساں ݙیہدے پئے ہو، ایندے وچ میں موبائل ریپیئرنگ دا کم کرنا۔ تے میرا چھوٹا جہا سیٹ اپ ہے، کافی عرصے توں الحمدللہ لوگ ڄاݨدن کہ میرا کم کیویں ہوندے، کم دا معیار کیویں ہوندے، ریپیئرنگ دے حوالے نال الحمدللہ تسلی بخش کم ہوندے۔ اچھا، او اناؤنسمنٹ اے ہے کہ میری دکان دے اتے، سلیم رمضانی دی دکان دے اتے، پل 13 دے اتے جیڑھی دکان ہے، او اوندے جیڑھے ریپیئرنگ دے ریٹس ہن، اڄ توں میں او ریٹس جیڑھے ہن نا، انہاں کوں اپڈیٹ کرنا پیاں، چینج کرنا پیاں۔ پہلے جو کجھ وی جنہیں وی ریٹ ہن، اڄ توں جیڑھے ریٹ ہن، سمپل موبائل جیڑھا ہوسی، سادہ موبائل، نوکیا دا، چائنا دا، ویوو ٹائپ یا نوکیا دے جیڑھے موبائل ہن، سادے بٹن والے موبائل، کی پیڈ والے موبائل، سادہ موبائل جو وی ہوسی، اوندا ریٹ صرف 100 روپیہ۔ تے ٹچ موبائل کوئی وی، سامسنگ دا ہووے، انفینکس دا ہووے، ٹیکنو دا ہووے، یا کہیں وی برانڈ دا ہووے، کہیں وی کمپنی دا ہووے، اوندی چارجنگ بیس the rate Saleem دی دکان تے، میری دکان تے صرف 200 روپیہ ہوسی۔ پہلے 450 گھندے ہاسے، 400 گھندے ہاسے، 550 گھندے ہاسے، مختلف ریٹس ہوندے ہن ہر کہیں دے، لیکن میری دکان دے اتے اڄ توں اے ریٹس ہوسن، سادے موبائل دا 100 روپیہ، وݙے موبائل، ٹچ موبائل دا کوئی وی ماڈل ہووے، اوندی چارجنگ بیس صرف 200 روپے دی پیسہ، صرف 200 روپے دی۔ اے چوٹی بالا، چوٹی بھرگڑا، اے جتھوں دے لوگ، زیرو دے، اے جتھوں دے لوگ وی ݙیہدے پئے، چوٹی دے لوگ وی ݙیہدے پئے، پل 13 دا میری دکان ہے، میرا ریٹ ایہو ہوسے چارجنگ دا، چھوٹا موبائل 100 روپیہ، وݙا موبائل 200 روپیہ، چاہے کہیں وی ماڈل، کوئی وی ماڈل ہووے۔ اوندے بعد جیڑھے یونٹ ہن، انہیں the rate we market کنے گھٹ ہوسی۔ ڈی جی خان پتہ کرائے چا، صرف میں اوندی مزدوری گھنساں انشاءاللہ۔ اوندے بعد مائک وی ایویں، چھوٹے موبائل دا 100 روپے دا، وݙے دا 200 روپیہ۔ تے اے میرے ریٹ ہن، تساں چوٹی دے ریٹ we ݙکھائے، پل 13 دے باقی دکانیں دے ریٹ we ݙکھائے، چوٹی بالا دے ریٹ we ݙکھائے، چوراہے دے ریٹ we ݙکھائے، میرے ریٹ اے ہن۔ باقی آئی سی دا جیڑھا کم ہے یا ٻیا جیڑھا کم ہے، انہاں دے ریٹ we انشاءاللہ مناسب ہوسن۔ تے اے ویڈیو جتنا تھی سڳے میرے علاقے دے وچ، میرے علاقے دے لوگ شیئر کرو تاکہ لوگوں دا فائدہ تھیوے۔ تے باقی انشاءاللہ میں بھرپور خدمت کرساں اور میرا کم وی دوست ڄاݨدن کہ میرے کم دا معیار کیا ہوندے۔ ہک دفعہ ولا ݙس ݙیواں، چھوٹے موبائل دی چارجنگ 100 روپے دی، چھوٹے موبائل دا مائک 100 روپے دا، چھوٹے موبائل دا کن والا سپیکر 100 روپے دا، تے گانے والا سپیکر 150 روپے دا۔ وݙے موبائل دی چارجنگ 200 روپے دی، اوندے بعد وݙے موبائل دا ایئر پیس 200 روپے دا، گانے والا سپیکر وی 200 روپے دا، تے چارجنگ بیس وی 200 روپے دی۔ یونٹ دے ریٹ مارکیٹ کوں ݙیکھ کے ترنت طے کریسوں، انشاءاللہ مناسب ریٹ ہوسن۔ آئی سی دا کم جیڑھا ہوندے، مدر بورڈ دا کم، او وی انشاءاللہ مناسب ریٹ ہوسن۔ جتنا تھی سڳے ویڈیو کوں شیئر کرو تے انشاءاللہ اچھی سروس تہاکوں پرووائیڈ کریسوں۔ تے باقی علاقے دے لوگ الحمدللہ میرے کنے جیڑھے کم کراوے، انہاں کوں پتہ ہے کہ میرا کم کیویں ہوندے۔ تے بھرپور پیار ݙیسو اپݨا، بھرپور تعاون کریسو۔ انشاءاللہ ملدے ہیں ول نیکسٹ ویڈیو وچ۔ فی الحال اجازت، اللہ حافظ۔